السلام علیکم دوستو، کیا حال ہے؟ راجدھانی دی کہاݨی۔ اڄ بارش تھیندی پئی ہے، موسم بارش دا تھیا کھڑے، تہاݙے سامݨے ہے۔ تے رستہ، روز جیڑھے رستے نال ویندے ہاسے، چونکہ اڄ بارش ہے، اݙوں سواریاں واپس ولدیاں پئن، او رستہ اڄ بند ہے۔ ایں ڳالھوں ساکوں ہݨ واپس ونڄݨا پوندا پئے پارک روڈ آلے پاسوں۔ پارک روڈ ویسوں تاں اپڈیٹ وی ݙیسوں کہ پارک روڈ تے کیا صورت حال ہے، سڑک تے اتھاں وی پاݨی کھڑے۔ اے جناب، حال حویلہ ایویں ہے کہ رستہ شدید ٹریفک جام ہوسی، روز بچ کے ویندے ہاسے۔ ادھوں ونڄݨ دی کار کوشش کریندی تاں پئی ہے، لیکن اڳوں پولیس والا کھڑے، اوکوں روکیندا پئے، نہیں پیا ونڄݨ ݙیندا۔ ایں ڳالھوں ساکوں وی کوشش نہیں کرݨی چاہیدی ایݙے ونڄݨ دی۔ اے جناب، سامݨے پارک روڈ آندا پئے۔ پارک روڈ تے تاں حال حویلہ ݙیندے ہیں۔ کم کار جاری و ساری ہے۔ روڈ بھن ترٹ دا شکار ہے۔ اے روڈ دی وجہ اے ہے کہ مین جیڑھا پارک روڈ ہے، او بند تھیا کھڑے عرصہ دراز توں، تے سارے اسلام آباد دی ٹریفک جیڑھی ہے، درامڑی ونڄݨ واسطے ایہو رستہ اختیار کریندی ہے۔ پہلے وی خیر اتنا چنڳا روڈ کائنا ہا، لیکن ہݨ جاہ جاہ تے اے ہیوی ٹریفک دے آوݨ دی وجہ توں اے روڈ وی ہݨ آہستہ آہستہ ترٹدا ویندے جناب۔ اے ہیوے صورت حال احوال پارک روڈ انڈر پاس اپڈیٹ دی حالی ہے۔ ݙیہاڑ لڳسن، کافی سارے ݙیہاڑ لڳسن۔ تے جھنگ دی صورت حال احوال اے ہے کہ جھنگ موجود ہے۔ تجزیہ کار اے آہدے پئن کہ کل چونکہ جیڑھی ایجنسی ہے تیل دے ذخائر تے نظر رکھݨ والی، انہاں دا بیان وی آیا ہا، تے باقی وی اے سامݨے ݙیہدے پئے ہو، اے ٹریفک، ساری ٹریفک جام تھئی کھڑی ہے۔ اساں روز بچ ویندے ہاسے، جلدی جلدی پڄ ویندے ہاسے منزل مقصود تے۔ اڄ ساکوں ایں ساری ٹریفک دا سامݨا کرݨا پوسی، تے ظاہر ہے اڄ تاخیر یقینی ہے۔ اے ہے صورت حال۔ جنگ چھڑی کھڑی ہے۔ کل انہاں نے آکھیا، مختلف ممالک نے، امریکہ نے وی اپݨے جیڑھے ذخائر، ریزرو ذخائر رکھے ہوئے ہن، امریکہ ہووے، بھاویں جاپان ہووے تے باقی بھاویں برطانیہ ہووے، انہاں تمام ملکاں نے اتھاں اے آپس دے وچ کوئی ٹھاکے کھڑن، جلد اچ بحال اچ تے ہݨ بھڑدے پئن۔ خیر، انہاں نے کل اعلان کیتے کہ او اڳلے 4 مہینے تک جیڑھا ہے، جیڑھے اپݨے ریزرو ہن تیل دے ذخائر، او انہاں دے وچوں کوٹا جاری کریسن روزانہ دی بنیاد تے، تے اے 4 مہینے تک انہاں نے، ایندا مطلب اے ہے کہ جنگ دی جیڑھی ٹائم لائن ہے، اڳلے کم از کم 4 مہینے تک تاں صورتحال ایہا ہے کہ اے جنگ 4 مہینے چلݨی ہے، بظاہر ایویں لڳدا پئے، کیونکہ ایران وی جیڑھا ہے حالی اے آ ڳئے ٹریفک جام جناب، ٹریفک جام دے وچ آ ڳئے ہیں۔ تے ایران نے وی کل توں ہک دفعہ ول جیویں سینٹ کام نے کل دعوے کیتے ہن کہ ایران دی جیڑھی حملہ کرݨ the capacity ہے، او ختم تھی چکی ہے، بلکہ لیکن اوندے باوجود ایران دے حملے جاری و ساری ہن۔ اڄ سویرے سحری دے پہلے وی اڄ دبئی دے وچ کجھ ڈرون تے میزائل داغے ڳئے ہن۔ دبئی دی جیڑھی، اپݨا UAE دی وزارت دفاع جیڑھی ہے، انہاں نے بیان جاری کیتے کہ انہاں نے انٹرسیپٹ کیتے ہن، انہاں دے ڈرون وی تے نال نال میزائل وی۔ تے ہاربر سٹی دے وچ ہاربر دا علاقہ ہے، اتھاں ہک ہوٹل تے ڈرون ونڄ لڳے، اوندے ویژولز موجود ہن۔ تے اے صورتحال ہے جناب کہ جنگ ہے، جنگ جب تک ہے، عالمی مارکیٹ دے وچ تیل دیاں قیمتاں وی ودھن۔ کل پرسوں پہلے 117 ڈالر پر بیرل تک ڳیاں ہن، ول ڈھہہ ڳیاں ہن، ݙوجھے ݙینہہ 80، 84 تک آ ڳیاں ہن۔ ہݨ وت کلہوکے جیڑھے بیان آئن امریکہ دے، ایران دے، اے پتہ لڳے سٹریٹ آف ہرمز دے وچ ایران نے کوئی جیڑھا ہے وچھا ݙتن بارودی سرنگاں، تے نال نال کل ہک تھائی لینڈ دا مال بردار ہوائی جہاز ہا، بحری جہاز ہا، اوندے اتے وی کل حملہ تھیا۔ او سامان گھن کے ویندا پیا، انڈیا ویندا پیا، پتہ اے لڳے اوکوں نشانہ بݨایا ڳیا۔ تے امریکہ نے وی دعویٰ کیتا کہ انہاں نے ایران دی جیڑھی نیوی ہے، اوکوں نیست و نابود کر ݙتے۔ سینٹ کام نے بیان جاری کیتے کہ 60 دے قریب بحری جہاز جیڑھے ہن، او ناکارہ بݨا ݙتن۔ اوندے باوجود تہاݙے سامݨے صورتحال جاری و ساری ہے۔ کل عمان دے وچ وی ہک آئل ڈپو دے اتے حملہ تھئے، اتھاں حالی تک خبراں ایہا آندیاں پئن، عالمی میڈیا تے ہک بھا لڳی کھڑی ہے۔ تے ݙیکھو کیا بݨدے، جنگ ہے، جاری و ساری ہے۔ کل وزیر اعظم شہباز شریف دی ڳالھ مہاڑ تھئی ہے اپݨا ایران دے صدر پزشکیان نال، تے روس دے صدر نے وی ڳالھ کیتی ہے۔ معاملات کوں حل کرݨ دے اتے زور ݙتا ڳیا ہے کہ خاص طور تے جیڑھے ہن اپݨا خلیجی ملک، کوشش اے ہے کہ اتھاں جنگ ودھے نہ، لیکن صورتحال ایں طرح دی پیدا تھی چکی ہے کہ ہݨ جنگ ودھݨ کار ہے، کتھاؤں ڳالھ رکدی نہیں پئی۔ اعداد و شمار جاری تھئن، کتنا کتنا حملے ایران نے انہاں ملکاں تے کیتن۔ جیڑھے ملکاں تے حملے تھئن، اوندے وچ قطر، یو اے ای، کویت، سعودی عربیہ تے عمان دے اتے وی ہن۔ آلدو ایران نے آکھیا کہ انہاں نے عمان تے حملہ نہیں کیتا، لیکن بہرحال صورتحال ایں طرح دی تھئی کھڑی ہے کہ کجھ سمجھ نہیں آندی پئی۔ اقوام متحدہ دی سلامتی کونسل دے وچ کل ہک قرارداد وی پیش تھئی ہے، بلکہ اڄ ہی آکھیجے، اتھاں جیڑھے خلیجی ملکاں دے اتے ایران تے حملے دے خلاف ہک قرارداد ہے، اوں قرارداد دے حق وچ پاکستان نے ووٹ ݙتے تے روس تے چین نے اوں قرارداد دے نہ حق وچ ووٹ ݙتے، نہ مخالفت وچ۔ انہاں نے ووٹنگ وچ حصہ نہیں گھدا۔ ہک ٻی قرارداد ایران دے حوالے نال ہی ہے، اوندے اتے وی ووٹنگ تھئی ہے۔ پاکستان ایران دے حق وچ وی ہک قرارداد دے حق وچ ووٹ ݙتے۔ اے صورتحال ہے۔ موجودہ صورتحال دے وچ پاکستان ظاہر ہے اپݨی جیڑھی پہلی ترجیح ہے، او اپݨے آپ کوں ݙیندا پئے۔ پاکستان دی پہلی ترجیح پاکستان ہے۔ پاکستان اپݨے مفادات کوں پہلے ݙیکھسی، ول اول خویش ول درویش، جیویں ہک محاورہ ہے، تے اوندے اتے پاکستان چلدا پئے۔ ظاہر ہے پوری دنیا جیڑھی ہے، او جنگ ایں طرح دی ہے کہ پوری دنیا نفسا نفسی دے عالم دے وچ ہے۔ برطانیہ سویں ملک تے فرانس سویں ملک تے ٻئے جیڑھے وݙے وݙے ممالک ہن، انہاں کوں وی اپݨی اپݨی پئی پئی ہے۔ تے پاکستان کوں وی ایں صورتحال دے وچ ظاہر ہے اپݨی جیڑھی صورتحال ہے اپݨے ملک دی، اوکوں ترجیح ݙیوݨی ہے، اوندے مطابق چلݨے۔ اے ہے سی جنگ۔ تے جنگ دا حال حویلہ وی ݙیسوں اساں۔ ہݨ پھر پھسے ودے ہیں ٹریفک دے وچ۔ اے انڈر پاس ہیں روڈ دے اتے بݨنی ہے۔ ݙیکھو اپڈیٹ جیڑھی انہاں نے آکھیا ہا کہ اے اساں مکمل کر گھنسوں تقریباً 45 ݙینہہ دے وچ۔ ہݨ 10، 12 ݙینہہ رہ ڳئے۔ آیا اے مکمل کر سڳدے، نہیں کر سڳدے، اے آوݨ والا وقت ݙسیسی۔ تے اڄ نیشنل پریس کلب دے انتخابات وی ہن، اوندا حال حویلہ وی تہاکوں ݙیسوں پئے۔ باقی خیر خبراں وی۔ میکوں ݙیسو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔